جمال الوجود بذكر الإله وتص. كده إبراهيم عليه السلام سيطا بيدار أغزي نبي كريم صلى الله عليه وسلم او چه کم مسلمانان دی ده تابیدار دی او چه چا دا آغا تابیداری اکلا نو آغا تابیدار دی ده ابراهیم علیہ السلام یو سو طریقی دی که پاغین دی یهود و عمل شدن دی سایان او زمان دی مسلمانانو پی الحمدللہ عمل دی آغا با دا خلو بینزل مزمزه چه وطوئی پا او دست که دا خلو پا سخته سر کنگال اول منگا الحمدللہ او دست که دا خلو کنگال اول آغا با پوزا که او باچو لیو پوزا بے خضو سر سنولا نو منگا پوزا که او باچو و سنویا آغا با سنت کاؤ دا تیاو کالو چه خدای پاک ورطوی دان سنت کا دا تیاو کالو ترخز راواغشتا او زانی پا خبل سنت که دا خدای پا حکم فورا نعمل زمان پا امت کم زان خلق سنت تای آغا با گیرا پریخه و غط خکولی گیره و دا گیرا منگم شکر الحمدللہ گیری پریدو آغا با بریت لندی کول منگم بریت لندی کول آغا با سر کے لار استا منگم چیز چاوی اختی پا سر کے لار او باسی آغا با دا جنابت نفس غسل کول با منگم دا جنابت نفس غسل واجب دے دا گورا دا ابراہیم علیہ السلام طریقی دے ٹولے آغا قربانی کلے و منگم کول آغا سنگا قربانی کلے و نو قصه اگده ده چه تا مقرال بیا با ده تاویم خو بل اختصار ده تاوی ابراهیم علیه السلام دو بی بیانه یا و سارا و دیده ترلور و او دی و سر دیر لوی قربانی کنه و زکر ابراهیم علیه السلام پا عراق که ده بابل خارو سیدون که نو ده عراق ندی لار سفر شورو که نو یو و سر اروارو حضرت لوت علیه السلام یو و سر ده بی بیو حضرت سارا نو دامو سر غریمانان دا وطن نو وطن نو پلا رفا مصر تیره دن دریای فرات بانده چی دی تیر شو نو التا والا خدای و بلا جب و تو خونا نو اغیل عبرانی نو کی خان عبرانی و تپدی و جوین چی دا دا دریای فرات ندوی عبورو کن تیر شو دا جب پیدا شو جب عبرانی و نو یو بادشاو دا مصر چی تیره دل دا مصر بادشاہ خفلو اغلر ظالم زناکار و بدعمل سلم نو پلا را چی با کم مسافر تلل او اغی سر با زنانوی جنکی وی غب اترانی ولی نو چی چا سر با خضا و مخاون بے والا وجه او که چا سر با خور و یا لور با و اب ات قبضه کر و خاون تا بے ولی دا پا مخد خان ابراهیم علیہ السلام تا پتاو لگی دل چه خدا ایداخو پلوی گرداب کی گیر شو نو خد تیوی بی بی ساری تا وی گورت خو زمان خد زمان بی بی و پا مخد از مکنن زمانستان بغیر بل مسلمان نشتا تم مسلمان ہے و زم مسلمان ہے نو مسلمان دا مسلمان رو رو خوری نو کدا بادشاہ دے کارندو دی پولیس والا دن تا پوسو کجی دا سلی دے سدے نو ایدام رو رو ما و تویلی که دا می خور دا نو ما دروغ جن نگی که دا پتا و تولا گی دا چه دی خاون دی نو بیا خو ما وجنی پریدی مینا پولیس والا رالل ویداد صدا ویدا می خور دا دینی خور دا کنه مسلمان خدا و مسلمان سلی دینی رو خوری اغین تا پوسو که دا دی صدی ویداد ما رو دی ویراز بادشاہ لدی بونم دی بادشاہ لفا مخکلا او دلتا که حضرت ابراهیم علیہ السلام خدای تودر این یمسسک اللہ بدرن فلا کاشف له الا هو تکلیف مصیبت دا تو رسیگی بید خدای نے بل سوک نشی لرکو خدای تو دریگی زمانو نو بوری دا نبی کریم صلی اللہ علیہ وسلم امدغ صفت و عائشہ صدیقہ فرمائے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا حضبه امر فضع الى الصلاة چکل با یوکار پراغی و پاغی با غمجن شو ذر با خدای تو دریگی او من بے شورو کا اللہ پانتا ابراہیم علیہ السلام خدا تودری چی خدا از خستا پیغمبر یو امتحان ننی دا خو بل امتحانو نا پا ما تیر شو اور کیو گردو لیشم خدا تا بچ کلم دا وطن نروف کلیشم بردادی رو وطن نو خدا اس میزت لٹ کی گی اللہ خدا رانا بوت لے خدا دا بسکی نو بادشاہ دا مصر دے خد تلا سچو نو قصو دا خو بلا اتصاب چی دا بس ان لا سچو پاگا بپالج راغلان دے مپرے وائے
یو ذل وی ما ماپ کا وی ماپ میکنے چی بیا لاسا چون بیا پزم قدرس چوچے پرین وان پال جو وان وی ما ماپ کا بیا خدای جول کون چی بیا لاسا چون بیا پزم قدرس چوچے پرین وان لاسا خوبانے پال جو وان وی دید اللہ میں ماپ کا بیا دتا گتیم ندرانو وی خم ماپ میکنے نو بیادی تا پوسو کتا یہ سو کر تو خدا لوی بزرگ خاون دا خد ہے وی نزخو بزرگ نیم خو خاون میں بزرگ دے خاون دے سوک دے ابراہیم نم دے دا کم دے دے دا یراق دا بابل خار سکار کئی اسم نہ کئی دا خدا پیغمبر او اگر پیغمبر دے کہ نمرود بادشاہ اور کے واچاو او خدا پی اورم گلے گلزار کو نو بس داس مصر والا بادشاہ کو پیشو کہ نمرود ہو گٹ بادشاہ ہو اگر مقابلہ او نکلا زبر دی سپینگری سے مقابلہ ہو نو بیدہ خضا بوتنا ابراہیم علیہ السلام تیوان لکلا نو بیام دا اب خضی پڑک سودا ہو کہ مالا خودی سپیرد بوتی ندی رونے تو اسے نا خاون میرا باندشے کی نشی نو اتاوئی وی ابراہیم ازم را خاون وی خدای را غسکیمر غسکیم و سازش پا خور کے واجو زد خدای گواری محفوظ اکلم جلالی و تخبل خاون زد خاون چی پا خدا شکی داری لنوی گران کار اگو وقت ابراہیم علیہ السلام وی ما تا تسلی منا کوا وی قسم دی ما تا خدای دا علاقه دا شیشی پشان کلا او تا ما تا مکمل خکاری دی مار سے پخبل استرگو لی دلی دی نو بادشاہ بیاد ابراہیم علیہ السلام دعوتو او پتا و تولا گیده چی دا خورشتون پیغمبر دی نو خبل لوری و تپا بعضی علماء وین زیادی خود درست خبر تحقیقی دانا تی لوری و تو بخر بی بی ها جرح ویدہ مستا خدمت گئی اگر لور باندے ابراہیم علیہ السلام نکاو تا او لا شام تا دا شام نا فلسطین تا دوالا خزی او دے او سیدلے قدرت الہی تا گورا دا مشری بی بی بچے او نشو او دے کشری بی بی حاجرے لخدے او بچے او رہے ولی ابراہیم علیہ السلام با خدے تا چغے والے اللہ تبے اسمع ایلو یا اللہ زمان دا دعا قبول کا او خدای ما لزوی را کا نو چی زوی ور کا نو اسماعیل نو میں والا کے خواب نو دے خود بوڑا اس پین گیرے ہو او زوی پوتے نہیں دے نو بیا دا سے زوی نیاز بینے ہو پپلار مور بیر دیات خو گے دا دوالو بی بیا نو میں اس کے لگے اختلافات را لے مشری بی بی وقت بی دا با ما سرا نو سے دا بیا لو ساوا دا دی مخمامات تا نخے نو ابراہیم علیہ السلام دا غی خبر زکا منا لچے غیقہ قربانی ور کر کور وطن مور پلار رونا خوین دے عرصے پریخی او مسلمان ہوا وی دیر خدا اللہ تے وی اللہ سوکم وی بس دا زمان کار دے دا کشر بی بی او دا بچی راوالا او رازا زلط اللہ رخیم ما والی او زیخ وقت کلی دیل تے بوزا دا پہ پلی او کور بادوں ابراہیم علیہ السلام وی دیر خدا اللہ کم خواب بوزم فرشتے و تاوانک لوی دا برط اللہ رخیم دا شام نرا روان شورا لنالل موجودہ چکم بیت اللہ شریف تے دے لے رو رسا دا بیت اللہ روان شوی دا نوح علیہ السلام پا سیلاب کے یو زلغن دے اونا وا دشتی اونا اغیلان دے دا خزم کین اولا پیغل جنے بی بی ہاں جارا او اگا معشوم اسماعیل کہ دا مور پیس کل ارونی وانا اگے مولا پا غیقی ورک او لگون دی او بتکی کی و تاو برا اولی ویغی و تاکی خواه دی او یو معمولی گون دی تو شدانو پاگی کی ستوانو دا خوراک سامان اغیم و تاکی خواه ابراهیم علیہ السلام تی روانش دا دا سے زیدی دا مارونو چی دل تیسر نشتا نا گورشتا پا میلونو میل خوسکی پشلگونو سلونو میلونو سنشتا نا انسان شتا نہ درندہ حیوان درندہ حیوان ہم اغز ادراجی چکم دے او بی او بپا کی نشتا اسم نشتا یک تنہا میدان کے نہ جنگن اشتا او نہ کوٹا اشتا او نہ بیلڈنگ اشتا او نہ سمسا و غار اشتا جی پا کی پکی نی حلتے پری خودا نو پیغل خدا چی سو پریدی خدا خدای پا حکم او پوٹینے معشوم پریدی دالانا بے یو خدای خبر لیکن پیغمبر بیان پیغمبر پیغمبر اللہ خدای پا دنیا کے ازمائشوں نہ دیر راوالی من خلق نہ شوٹنگی دینوں پا من نہ راوالی تا سے مثال دے لکا یو کلک جامعی
نو کاغا ڈیر ہم این دے او ڈیر زورنا مور کے نو آگا خب پاکاو پاکاو زورنا مور کوش لے گی بنا او چھے کم نرے جامر از سی پنیا دا جار جیتا نو کاغا سپاکے نو احتیاط سر با سپاکے کلک زور دے ور تو نو بش لے گی نو دا پیغمبرانو مثال دا مضبوط کلک جامے دے ار سمرا چھے خود پاک آزمائشون پیرا ولی او مگی اپ آزمائشونو نو آگا نورا مضبوطی گی خرابی گی نا او زمان مثال دا جار جیتا و دا سی پن دا لپٹے دے اللہ تا پتا دا کلک زور ور کم تختی نو منگ سر گزارا کے ابراہیم علیہ السلام روان شوتے دا خزے ور پاس سے دا خو پیش ور کہ دا خو ایدہ پسل گونو ملے لرے روان دل تا خو اس سوک نشتا نو دا خزے ور روان شوا وی اسلیا مم دے چاہتا پریخو دو اما شم بچے دے چاہتا پریخو دے غگ نکی او کتے متنشی جلاوانا ورزے نیاز بین دقا یو پوٹینے بچے او پیغ لجینے او دا بادشاہ لور نیاز بین کور کے لیا شوین دیگا جنے کئی روان خدا بیاور مخشوا ایسا لیا تا تاوے منگ دی چاہ تا پریخو ترانا چر تا دے دا معشوم بچے بسکن دا لگ خوراک دی خلاص بچی دا لگی اوبنی بیا با منگ سکر چر تا دے دے بیا غگ نکے باب المروا چوس کم دے کہ مروا گھر دے دین الگ ام نے مخ کے دا واپس بیا روانش نو دا لمن نے کلا کونے و دا شانا اخو تا کتین اس طرف کیو خیر آگلی نے ایسا لیا تا تا میں منگ دے چا تا پری خود دل دل تا خوی سوپ نشتا ترانا چرتا دے آخا غد نکی مخد و خیار آوان آخر کے دیتا پوستو کہ جدی کو کم کار کی دا خدے پا حکم کی وی آلہ امرک بہادا وی دارتا خدے ویلی دی ابراہیم علیہ السلام سرولا خودا سا نور غگو نکی نو خد لمن پری خودا وی ان اللہ لا یضیعونا وی خدے با منزائی نکی آغیم ایمان مضبوط نو واپس شوان ابراہیم علیہ السلام اللہ حجون ورطای معلنا ال دیو غرطا و خط نو خدای خواتا ویلی وی دلتا با کور جوڑاو نو قبلی تا مخلی او خدای تا لا سوچر اللہم انی اسکنت من ذریت مواد غیر زی ذرائی پل بچی میں خدای پا دشت و بیابان کی پر ناسی دشت و بیابان اس بوٹی پکی نشتا او نا پکی نشتا ان دا بیت کل محرم تارا تویدل تا زمان کور دے عزت من علتا میں پرے خوش ربنا فاجعل افئدتا من الناس تحوی الیہم یا خدایا فما خود پدشت و بیابان کی پرے خوش دل دخوت الارم خدا ایسو کولا راولا نا بس سکی آواز نا خدا بای آواز سکی قاتل علهم یشکرون او خدایا میوے والا والا اور شکر یہ طاقتور کا جس کا شکر ادا کیا دیکھو تلا نو خود پاک سے چلو کر اللہ والے ابلا قبیلہ را وسط جو رحم دعائیں قبول ہو فلا رتلا تو یمن خلق عقیب ہمیشہ پدے لا رتل دا خانہ بدوش تھی نو مارغی اولی دا چکرے وہ نو چکم داغی دو بو والا کسو قافلہ کی بھائی او کس دا سے اچھے غیبہ گیا پس گر دے چکم دے گیا یو با او بو پس گر دے نا چو باو گیا بے او منتا نو قافلے تا بے دل تا دمکم او باو گیا شا ناغا او بو والا چکم اڈالا واغی مارغو لی دا اللہ کوئی مارغ خود دل تا موچہ تا ندلی دے مارغ خواگا دے کی چکم دے او بی دل تا خوب نشتا معلومی گی دا چھو بچہ تشتا نو چھے گروہ نا تورا توشو بے کتل نو بی بی حاجر ناستر او ما شن بچے او بو اثر دی او بسنگر دی اللہ چھو سورا دی تیرے شوے ابراہیم علیہ السلام تلا نا غبت دگی چھو بخلاص شو او چھے کمی کجورے او ستوان و سر وام خلاص شو دمور پسینہ کی پیمو چھو ما شن پا جڑا شو او سشتن نه بازار ته چې شی وایي نه انسان ته چې شی ته وایي می به هاجر لاله مخامخ یو وړه غونډه ده صفاوت ویږي توخه
او یو خوا بل خوا گوری که سوکی پلار سوکی چی لگ سکتو خوا سوکی سی نکو مخامخ بل غنڈے دا مروان و تبیل تروانشو او دی بچی تا بیدا سی شاد تا کلتل نو ال تا یو خوالو چی اگه که بیخ بیخ کتا شوی نو بچی با نخ کاری دا نو من نبیک گوری بچی تا چی بچی با مکل امری چی اگه وی ما شون مروان تا ورسید بیا سوک نشتا بیا صفا تا با وم دل مروان تا ورسید چی مروان تا ورسید یا ووازی وارد چی ووازی وارد نو دا زان سر وی خاموش چپ شا خبال نتا ویلی دردیگی کن بند چی مندی ویلی دردیگی چپ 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 او بیا آواز کی اے دا خود بند ار سوک چی یہ دما مددو کن بچے میں ما شمری ما سر مدد چاواز ورن نکن بیلکی بیچی غوانا آواز کوئی وارد دا سری بیچی غوانا دی ولا بیا آواز ور کی اے دا خدے بندا ہر سوک چی دا ما مدد ما شم بچے را تا مرے دا ما شم آواز غلی شوی کرا کشوا زبطوی بچے میں مردے چنگے غلی شوی یو ایک قتل سالی و سران ناس سالی حضرت جبریل علیہ السلام دے اسماعیل علیہ السلام پہ اچھتا کہ اس مکی لیرون برولا او بیا داغی نخدے او پیدا کلی زمزم او پلا پہ او بنا واغشتے اسماعیل علیہ السلام نے پخلا کی وہاں چولا خدے پہ اگا خلار گئے دارالا جرالا او بخوٹ کیے گی دی زر زر پکی شکو کی کندو اس تو غاق بندے او توا چولی چو بنا نخوری نشی او توی زمزم زم ابرانے کی دا مانا چی بندش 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 حضور پاک فرمائی زمون پا نیا دے اسماعیل پا مور دے خدا رحم کی کدے او بوتے بندے نو آچولے ٹولا دنیا بے سیراب کرنے دا با یو جاری نیر جوڑ شد مشکی دے رکھتا دا او بوت دا فیدہ دا کہ دا تن دا ختمولو کارم کئی او دا لوگی دا ختمولو کارم کئی بس باغی کار کے دا دا غدا جرحم قبیلی چو بولی دے دے اسماعیل علیہ السلام مون لرالا وی که دیخوا خی مونگ لدل تزیر آکا مونگ بدا سروسیگ تب هم پا مونگ داده اگه وی در بکم خوبا بگواری زمائی سکے خوبا کوی حق ستاسو ندی زمائی زمائی خاون پیغمبر دی او شام کے پا فلسطین کی اسیگی او ما لکا لکا لرازی اگه وی ٹک تو برا کوا قبضا پی نکو دا مستی حضرت ابراہیم علیہ السلام بکا لکا لرازتا او دا خبالی بی بی معلومات بیم کن او دا خبال بچی بیم کن بچی ارو رو لویشو دیار لسکالا پکی ہوا چی دیار لسکالا او تلنو ابراہیم علیہ السلام خوب بولی دا اللہ و تفق دمخ کیا و نظر کرے وی خدا اے کمانا دی بچی را کستا پلار کے بین زبحا کر قربان دیکھ اللہ پا خوب کی و توی خبال نظر دی پورا کر پا دوی مش پی بیولید پا دری من بیا اسماعیل علیہ السلام کلی مو خشتاو او معشومم دی دا دیار دا سکالو معشوم خورکوٹ او من دی پرنے والے او پلار سارا بے من دی والی چی پلار بے راغی دلتا بے میاشتی متے رکھلا نو دی بہت سارا گردی دا سپنگیری پلار سارا پلار دا سلو کالو دیو بچی دا دیار دا سکال فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى بچي ما تخو خوب مولید بابا سے خوب دلی دلی نے ما تا اللہ وی دا زوی دے لال کا سنگ دے خوخ او قصہ لگا اگدا نظر پورے گیا دے برابر یار رسو قالو شو نو دیزوی تاوی دا چیزو بچی قربانی کو وی خان چالی مواغشت او پلی مواغشت او خدی تاموی که منزو قربانی کو وی خالار شی دا خدی سخیالو که زمان بچی بوجی منا تلال دا موجوده چه کم دے منا دا تلال دا ال تزوی تاوی وی بچی ما تا خدی پا خوب که وی ادا زوی دے لال کا فانظر ماذا ترى بچی صدی خیال دے سوک پیوکا
دے مطلب نو کہ دزوی میں خواہ ہوا جی میں حلال کنو حلال بکم او کہ خواہ خینا وانا با حلالو دے مطلب نو مطلب ایدہو جی دزوی پتاو لگی جی پا خوشحالے زانر علیو کپزو کپا خوشحالے وی دا غیر حلالو جدا طریقہ نا او کپزولی بے طریقہ جدا او تصوائے اگر تا ہو پتاو جی نما پلار پیغمبر یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین بابا چی خدیر تصحو کم گئی کوا زبا صابر املاس با منلاقو بابا منلاقو وی خبا چی ری رخشو نو دا غیر آواغی کولی اولا سمس پیه والا اتلال اگر سپینگیری بولا بابا ابراہیم علیہ السلام ولی ولی اللہ سپی تلل پدی وجہ نا جی دی بہت تختی از اسے نا دا چال را پکی راک آگم اور دی ٹوکو نا جوڑ کی دا خود حکم کے ناراستی رہنش اللہ میں خبرنش لاس پی والا ہوتا رہا اسماعیل علیہ السلام ہو دی بابا یو کارو دی چال خطے رکھ جی دا خود پا حکم کے ناراستی رہنش نمبر ایک دیم زمانہ دا کمیس مخ کے اوباسا پھر اس تے اوباسے نو بیا بشلی گی اور چے مخ کے اوباسے روک موزی نو بیا چے کل زمان علال کے نو زمان دا کمیس با زمان پوینہ کے غوپا کے اور زمان مور لبے یا اس اور زمان پا مور با زمان سلام ہوئے او تب ہوئے چھ اسماعیل خدا خدے پنم ما قربانی کا دادا غوی نہ دا پریخ پل تسلی کا وقت او ما پخ پل رضا لال شوے دے پزور نہ کمیستے او گورا روک دے رشلے دے لے انو بیا با پی مور ہوئی چھ پزور دے وجلے دے جلاس پیا ولو تلک او چالے راخ کلا وی بابا دا لاس پی میں پرانی زا دا اسمان فرشتے بوئی چی دا دا دل ندی او پلاری پزورا لالے دو چی سمیلاو چالا را کائی گی دو چالا کار نکائی وی بابا داست دا مستر گو تا گوری نو لاست کار نکائی نو ما لولے کو دا شان لاندی نا چالا را کائی گا او دا بابا دا خپیمیو تلا سینا چی بیاز پزان نپیگم او کار کی تاخیر را نش نو بیاو تلا اللہ تو نگران کارو سمر سخت تروزوا او سمر سخت حالت سی فرشتے اللہ تسوال کے اللہ دیر مدھے پس دی براس بینگیری لدے بچے ورک خدا دیر سخت امتحان دی پر روز دی اللہ دی امتحان کے خود خدا معاف کا اللہ وی تاثر نپوئے گئے زپوئے گا انی عالم مانا تانا لپوئے گا مستاسو نہ پوئے گا نو بیا والا وجود ہوتا بے بابا زان لمستر گے ہوتا دما پا دی سپین وجود چی دی نظر لگی تکار نشکر نو چانے خطے رکھا نو چی چانے نظور ورکی چانے کم دے کار کر نو چانے اچھا تکڑا دی زمکے لینوں بارو والا نو چانے وہ تو خد خلیل و منم کد جلیل و منم دوے لالون کوا خدے وی مکوا تاو مانم کدا خدے و مانم دیکھ حضرت جبریل علیہ السلام دا جنت نا گٹ پا منڈا روز مانا اگا گٹ تیرا جمعہ میں در طویلی چی حابیل قربانی کرن جنت کی خدے لو یا پا منڈا روز مانا دی غریب معشوم علاون پروت تے او دا سپنگیری بابا لاس کے چانا دا لا سیر پی لا سیر چی اور چاہ گا دے نگر راز غلو نوی اللہ اکبر اللہ اکبر اللہ دیر بیرے اللہ دیر بیرے ابراہیم علیہ السلام کو پیشو یہ مسئلہ جو البدل اشوا اغوی لا الہ الا اللہ واللہ اکبر اسماعیل علیہ السلام کوئی چی قصہ بدل اشوا زب بچ کے گا وی اللہ اکبر وللہ الحمد اگر یہ وقت سملو اللہ مخبر حکم منسوخ کا دا گڑا لال کا گڑا لال کا اسماعیل علیہ السلام بچ مجھے کہ حضور پاک فرمائی
وما هذه الاضاحي يا رسول الله صحابه تپوس کی داس سیزون لري وي سنت ابيكم ابراهيم داستا تو د نکد ابراهيم عليه السلام طريقه اگنه لال او بیا راول د مکه کې سم فقيرانو باغي نه نه وقف او خري د بيت الله چې کله جوړ شو هغه کې ويزان دو دا عبداللہ ابن زبیر رضی اللہ عنہ دا زمانی پوری دا اخکری پا بیت اللہ کے ویزان دے بیا چی حجاج ابن یوسف پہ حملہ اکا اور بیت اللہ اروان کنو اخکری پاگی کے گرے والے شو دا دا اسماعیل علیہ السلام طریقہ خواہ چی دے کل بوتن امور پس شیطان نا وی تا خبری کی خواہن دا نزوی کم خواہ بوتا وی نا وی علالی ہے وی چه تپلار بله کشی چیز ویلانی ویستا خاون وی چه ما تا خدای ویلی دی وی چه خدای و تا ویلی دی اوزر دلده ایلانی بیا چه کل منا تتلل نو شیطان را ابراهیم علیه السلام تا وی نگر سالی پشه کنی وی اے خوب بانده باور مکنون نیاز بین ما شون بچی دی دی دالانه نسکه ناگه او سو کانی واقش دل شیطانی پیوشت حکم کے خلق شیطانان رضا کا طریقہ نو بیا چلک بخ کی چنو دی اسماعیل علیہ السلام نے شیطان ببل شکل نہ رہے وی علا لئی دے وی دا سے پلار لکا دما دا پلار پشان پلار دا سے مینے والا پلار بما سنگا لال کی وی ستا پلار بیچی ما تا خدای ویلی بیچی مینی دے لال مینی دید علا وقت شیطان راک کارا شمین او درید علا پہ گزارو نہ کرنی دی نا طریقہ پا حد کے خدای لازم کرنی داد ابراہیم علیہ السلام طریقہ شو اور آغا طریقہ الحمدللہ نند دنیا پا گوٹ گوٹ کے جم دینا اور پا ہر ملکی چکم مسلمان مالداری نا قربانی ناسو بم قربانی کے وے چکم مالداری نساب ما چانا تا تو سکر میں سمر ری ناغرہ تا رسپینو ذرو خبر اکلا وی پا وسا و روپے سدہ پاسا نن سبا ننے ری تسپینو ذرو دا تولین نو ساڑھے باون تولے سپینو ذرو قیمت چی مان دازو لگو رنو 37,800 جوڑے دانا ننے رہے او دیر ذرا او اتسو روپے مجھے کیا شرح او دیر ذرا او اتسو روپے وی نغدے یا و سرد و پنزوستی میں تولے سپین ذری یا و سرد انی میں تولے دسرو ذرو کالی وی اسر ذری قربانی پہ واجب ہے اور کہ اوسلی طرح انہی میں تولے سر زرنی لگی و سر یا تولے یا دو تولے یا درے تولے نکنور نقد پیسے و سر نی وہ پتہ قربانی نہ کیے گی اور کنور نقد پیسے و سرائی نو بیا با اگا پیسے اگا کالی سر جمع کیا کالی قیمت فروخ بولا گیا جی پسو خرسے گی قیمت خریدنا اب او سر جمع کی نو چی قیمتی اوو دیر چو ذر و اتو سو ترسی نو دا خضبان قربانی کی قی او سالی ذر نقد مالی خود تجارت مالی لکا دکانے دے کارخانے دے کاروبارے دے دا سارو تجارت کی ساروی اغشتی تجارتی مال چی وطوائی او قیمتی اوو دیر ذر و اتو سو ترسی کی دے بم قربانی کی کدی او سالی زمکہ دا نغد پیسی و سرنشتا دوم رزمکہ دا چرا دا ادنا گزارا پکے گی دا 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 خزے و دا بچو کدی سرکم شریک اسی گیا گا بچ معمولی گزارا پس پورا ڈوڑے پکے گی نو قربانی پی واجب آنا او کدوم رزمکہ ہوئی چی گزارے پی نکی گی ترسو دیاری و سرنکر او مزدوری نکرے نو بیا پی قربانی واجب آنا دا دا قربانی بپچا کی گی کدا کل شریک کے اختیار من صرف یو پلار دے یو قربانی دیو گی او کنا دا بچی کل شریک ندی دا پلار زان لپنگا نا دا یوزوی زان لپنگا را دا بل زان لا او دا خد زان لپنگا نا او دا ارچا پنگا 37,800 روپو ترسی گی بیا بہر یو قربانی کری او کتولی پا شریک اگتی او پلار دا رو لی کہ بابا مست پیشم اختیار دے پیش یا مور روی موری تک پیشا اختیار نے پیشا مجھے کم یاد پیسو اختیار منی بسا دیا و قربانی
پگڑ او پچیلی او پغواو میخه قربانی کیږي گڑ چیلی کی دکالی کدا کال نہ کمی بیا بے نہ کیږي البت علماء لکی وی لما ور گڑ جدا د شپگو میشتي او په شکل د کال خکارن په دم قربانی سیدا بے لما گڑ یا چی شکل کے رکوت اخکاری زبان دے نکی گی تا سوچے کال تا نہیں رسے در چیلے گرد دا کال اور غو میں خدا دو کال چی دو کالو تے عمر رسے دری دا قربانے پر از دو کال عمر گرش تے غاخی کریو کے غاخ نہیں کرے غاخو لیتے بار نہیں تو عمر رہتے بار نو بیا پہ قربانی سیدہ اور کدا دو کالو نے عمر کمی نو قربانی پہ نسے گی گر چیلے دا یو کس نبالا لئے او غو میں خا کتا کتے سخے دا دا اوو پوری پاکی شرکان جوڑے دیش اوو کسا رکوٹ سخے رن پاکی اوو سے جوڑے دیش رکوٹ کتے دی پن پاکی اوو سے جوڑے دیش اوو سے بھائی او دا اوو سی پورا گوارے ورا سمانا شپک کسان دا کندی خلق او دو اوو پیسے تن کڑی ای نیمی یو پر او نیمی برد رئی اور پشری کے ایسا ہونے وا یو کسی سب کے کم اشپ کر دو کسو پشری کا ایسا ہونے وا اور اشپا کو سر مر گری چھو تجھے ٹول قربانی ہونا چھو او کسان ہو کے یو کس پیسے آرامی دی ٹول قربانی ہونا چھو آرام خور بکے نہیں صاحب اور خ قربانی پر گرد نبی علیہ السلام فرمائے او خ قربانی غل چخشتہ سڑے خور مزیدار ساروے واقع کم ساروی کی گڑی قربانی پہ نکی گی چدا الالے دو گئے تو پخبل نشت دے دا کم ساروی کس تر گڑندئی یعنی نظر کمی قربانی پہ نکی گی دا کم ساروی کی پیدائش کرنی قربانی پہ کی گی وہ کخ کرے ماں کی دنی میں نتیات دیا پہ قربانی نکی گی کم ساروی کی پیدائشی وگون خیر دے اور پگوا کی دنی میں نتیات پر بیا پہ قربانی نکی گی لکے نیم اپری دا قربانی پہ نکی گی کم ساروی کے غاخون نی اور دے گیا پہ خولیشی گیا کے فرق نہ رضی بیا پہ کی گی اور گیا پہ تکلیف پوری باز خولیشی باز نشے پڑے تو قربانی پہ نہ سہ کے گی کم ساروے کے دمرہ ٹپی چراغت پدے نلون کے دن نہ مغز ختم شیوی دا گر دے دونے پدم قربانی نہ سہ کے گی خشتخ کل ساروی باندے قربانی کوے مزیدارا حالان خوارا یوزے کیے گئے نو قربانی کرے شپگم کولی شی تینزم سالور درم دوم کولی شی وہ نا زیاد پک قربانی نا سیکھے گئے دا قربانے ساروی کے دے واغش تو کی چانا دے واغش پاغ بازی خلق شرط لگئی ویدا برا لساتے دا دا گناہ شرط تے دا ناروا دی ساتل پاغ نشتا اگر ہو پتا خرس کر البت کتولا پیسی ورکے یرو دروازے سونا گیا خری اگوی دا پنگوس تو رکو ویدہ دا اللہ سورا دیرا لو ساتا اہوں دا غیر دا پیسے دا گیا مانا والا نو بیا ٹھیک تھا او کنا و تیوے علم خورا لبے ساتے دا دا گناہ شرط دا ناروان دا بالکل ناجائز دی کم ساروی چی پیو والا دی چاوا غشتو پی بتے نلشی او که پیو غلان دے دلکو نو یخیو بدی والا پا غلان بروا چھے تو پیبتے بالکل نا لی او که بالفرس کم پیدا غینا بعضی سالونا بیگی پی یا دیر تکلیفی او پیدے تے واغش دل خفو نا چھتے والے خود واغش دل ناو پا خپل استعمال کے نراوالی ابا فقیران اللہ خیران دیور یہ دے ساوی تا واپس تا بوتاوا وانچا وچے ویت یہ فقیران اللہ ورکا منڈے کی چیز ساروے واغی میرے خلق دا منڈے کرئی نہ ورکی پٹ پغلا رہو دی اگر تو جانا کا کور بتے بے ما دوئے دا ما زگر بدر شم کور بے پیسے در کم دا منڈے کرئی پٹول گناہ دا نا ناروا دی حرام دی دا خود آگوی دا کرئی زیدے دا خود آگوی یو گناہ دان لخپل کرئی مقرر کرے گا فاغی بم زیادتے نکی چکم عام ریت تے ابا لیداغی نا زیاد بنا دی بلا ہوئی اور بہت زیادتی کئی دا ریت دا کری خدا غزیر چی کمزے کے ساروے خرچے گی ناغی پلارم کسانو درولی او که پلارم چا سودو پلان نو منڈے والا تے کری اخری دا گناہ دا لا خود دا دن دا لا خود سرکاری دا اگا منڈے چی کمزے